بس ہمینچو کسہ ایں تئی قیمتی ئیں ملگانی۔ گوات ماتکوہاں نداشتہ جند ءِ پادرمشاں تچانیں۔ و تئی گدار ءِ رپتنا پہ پریں عمرے واہتا ماں۔ بیا پدا پہ تو منی گیمرتگیں ارواہ زرانیں۔ بابا آسکانی ءِ نوکیں دستونکے ندر انت پہ بلوچی زبان ءِ جوان سال و جوان پگریں مطلب ارمان ءِ نام ءَ کہ گوستگیں سال ءَ مردم کشیں نادراہی ءِ دین و ملاماں چہ اے کوڈئیں امروز ءَ سرزاہری رنگ ءَ چم ءَ سست و اندیم بیت۔ خدا ءِ نیکیں رحمتانی ساہگ ءَ بات۔ شئیر چو اے وڑا ایں کہ بام و کلکش ماہکان بژنیگ و مونج۔ بام و کلکش ماہکان بژنیگ و مونج، نود شنزیں ماہ و سالاں نالتا۔ و زاناں سرگواتا کلوہے گون بی۔ زاناں سرگواتا کلوہے گون بی، ہلک ءِ زیبائیں کپوتاں نالتا۔ داں ہما انت رپتگ ءِ ارمان پہ تو۔ داں ہما انت رپتگ ءِ ارمان پہ تو، دشت و زید و کوہ ساراں نالتا۔ و گیر اتکا کندگانی تئی توار، گیر اتکا کندگانی تئی توار، روچ و شپ تئی نیاد ءِ سہتاں نالتا۔ زرتہ بابا مارا مہر ءِ مولماں، ما پہ ڈیہ ءِ ملگزاراں نالتا۔ بام و کلکش ماہکان بژنیگ و مونج، نود شنزیں ماہ و سالاں نالتا۔